سید عاقل رضا زیدی تشریف لاتے ہیں، سید الذاکرین جناب سید اسد عباس شاہ صاحب چا 38، اور ان کے بعد آج کی مجلس کے آخری مداح آل محمد سید الذاکرین جناب سید محمد حسین شاہ صاحب آف بنگلہ یاسمین خطاب فرمائیں گے۔ شبیہ ذوالجناح سرکار امام حسین علیہ السلام برآمد ہوگی۔ بسم اللہ بحق بسم اللہ، بفضلک بسم اللہ، بحرمتک بسم اللہ۔ اللہم کن لولیک حجت ابن الحسن عسکری علیہ الصلوۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بحق سیدہ بانی مجلس میرے بھائی ملک اظہر عباس، انہاں بھائیاں، عزیزاں، بزرگاں دی سعی و محنت، حاضرین مجلس دا ٹر آیا قبول فرما۔ ذکر پاک دی عزت و عظمت دا صدقہ، جو جو ہتھ اٹھن خالی نہ ولاویں، توں علی دا رب ہیں۔ جو جو نیک حاجات لے کے آئے، مظلوم کربلا دا صدقہ پورے فرما۔ بآواز بلند صلوات سارے مومنان پڑھو۔ سدھے راہ توں جھکا رہسیں۔ ماہ رمضان دا برکت والا مہینہ، چار سطراں، شاہ شمس تبریز دی نگری، فقیراں ولیاں دی نگری۔ سدھے راہ توں جھکا رہسیں، بغض علی وچ بکھا رہسیں، گھر تے علم عباس دا لا چا، ساری زندگی سکھا رہسیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، والعاقبۃ للمتقین، والجنۃ للموحدین۔ صلوات۔ والنار للمعاندین۔ الصلاۃ والسلام علی شفیع المذنبین، الذی قیل فی شأنہ، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ صلوات۔ المتہلل بقبائل النبوۃ۔ بڑی مہربانی، بڑے توجہ نال، میں بسم اللہ کراں، تہاݙی حیاتی ہووے۔ اے جیڑھے ہتھ اٹھن، کسے کمینے دے محتاج نہ ہوسن۔ دربار والے دا صدقہ، ہݨ ہے اجازت قصیدہ پڑھ چھوڑاں نا۔ بزرگاں دی یاد، بھائی مزین، مالک زندگی کرے، عزادار چہرے سامݨے آؤ، صلوات انج پڑھو، جنت واجب ہو جائے۔ مقدور ہم کب ہے تیری وصف کی رقم ہے کیا؟ پڑھو صلوات۔ حقا کہ خداوند تو ہے، ہے لوح کا۔ جی ڈرتا ہے میرے اللہ شعر تے توجہ کرائے۔ تیرے قہر و غضب سے میرے اللہ، گر دل میں بھروسہ ہے تجھے۔ صلوات پڑھو چا۔ کوثر ہے نبی کا، تھکے تاں نہ ٻیٹھے نا؟ تقاضا علی کا، ہاں، میں تاں قصیدہ پڑھا ہے۔ نوشتہ بر در جنات۔ مہربانی۔ بخت سبز جلیل زعفران نال، دروازۂ بہشت تے لکھا ہویا ہے کیڑھی ڳالھ، شفیع روز قیامت۔ ماننا حیدری آمد۔ میں انتظار نہیں کرائی، کیونکہ ماہ رمضان ہے، قلندر دا ورد۔ قلندر ہک نعرہ جوش نال مارو۔ ماننا حیدری۔ اب بھی کوئی یزید ہے، ٹکرا کے دیکھ لے، عباس کا علم ہے قلندر کے ہاتھ میں۔ مہربانی۔ قلندر مستان۔ ہائی قاتل 36 سالاں دا۔ اڄ 18 جیٹھ ہے نا، حسین توں پہلا شہید کون ہے؟ ٻولو یار۔ ہائی قاتل 36 سالاں دا، تے مقتول فقط 6 ماہ دا، جݙاں ظالم تیر چلایا، ہتھ جگر تے آ ڳیا۔ واہ واہ۔ او جݙاں ظالم تیر چلایا ہئی، ہتھ جگر تے آ ڳیا۔ ماء جو ہئی۔ 6 ماہ دا، او جݙاں ظالم تیر چلایا، ہتھ جگر، ڳل اڳلی اوکھی ہے۔ تے میݙی حسرت ہئی، اے ٻولیاں ٻولے، تیں ماریا تیر قضا دا، تیکوں قبر دے وچ وی، تیکوں قبر دے وچ، صدقے، او معاف نہ کرساں، آیا ویݨ اصغر دی۔ آہدی اے میݙی جھولی دی رونق۔ واہ واہ۔ میں بسم اللہ کراں، میں نوکر ہاں بھائی جان۔ زندگی دراز ہووی۔ اڄ آلا ݙینہہ ہئی، کربلا دا جنگل ہئی۔ جݙاں بھائی مزین آخری ترکہ چا کے گھن آیا ہے، غربت دی حد مک ڳئی ہے۔ میں آکھیا آخری ترکہ، آخری سپاہی، جیڑھا ٹر نئیں سڳدا۔ آیو میݙا اللہ۔ حمید پتر مسلم دا اے راوی ہئی۔ ویݨ او کرداں جیں تے مزین مجلساں مک ویندیاں۔ اے آہدے میں صبح توں ݙٹھے دیگر تک لاشاں چیندا رہیا۔ 57 سال دا ٻڈھڑا، ترائے ݙینہاں دا تسا تے پتراں دی موت دا مکا۔ واہ واہ۔ حمید آہدے اکبر دی لاش چائیس۔ نہ ٻیٹھے نہ اٹھے۔ عباس دے بھرا دی لاش تے اوکھا آیا ہے، پر حسین کوں میں ایݙی تکلیف وچ نہیں ݙٹھا جݙاں 6 مہینہ دے پتر کوں تیر لڳا۔ آہدے حسین جیہا بہادر ترائے دفعہ ٻیٹھا تے وت اٹھے۔ میں کول ڳیا، میں آکھے مولا درد ٻہوں ہے۔ اے پتر ٻہوں پیارا ہئی۔ ٻیٹھا تے اٹھا کیوں ہے؟ حمید آہدے اچا رو کے آہدے لڳ وکری ڳئی اے مال میݙے کوں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ تے پیا بخت اپݨا ازمیندا، پئے گھلدن جھولے ظلماں دے، کھڑا گل کوں یار بچیندا۔ او پئے گھلدن جھولے ظلماں دے، کھڑا گل کوں یار۔ مرحبا۔ تیکوں تیر دی نوک رنگین کیتا ہے، تے کھڑا اصغر کاݨ سچیندا، ایکوں دفن کراں، ایکوں دفن، بسم اللہ کراں۔ او یا خیمے نیواں تائیں اٹھدا ول ٻہے۔ آہدے حمیدا میں اڄڑ ڳیا۔ اپݨے بھرا نوں ٹائم ݙیواں، ذاکری مناوݨا مقصود نہیں۔ بھائی اظہر، بانی مجلس ہے، آدم توں اس ویلے تک بھائی مزین اے پہلا منظر ہے۔ حالانکہ نانے دی شریعت جو پیو پتر دی لاش نہ چاوے۔ آؤ بسم اللہ۔ سیدزادہ آ ڳیا ہے۔ ویݨ او کرداں جیں تے اصغر دی ماں دی مہر ہے۔ اللہ، اللہ ڄاݨے آسمان ترٹ کے زمین تے بھائی محمد حسین کیوں نہ آیا۔ ٻڈھڑا پیو ہے، بے زبان پتر ہے۔ اللہ اکبر، تیر دا لڳݨا ہا۔ انج کیوں نہ آکھاں، گرمی جو ٻہوں ہئی۔ نانے دی امت ٹھڈا جام پاݨی دا ݙتا ہے، پیو دے ہتھاں تے سم ڳیا ہے۔ جنہاں دی چھوٹی اولاد ہے، مینوں ݙکھائے۔ میں بسم اللہ کراں، کٹھے پتر کوں چا کے خیمہ دو ٹرے۔ اللہ اکبر۔ ستواں قدم اکبر دے باب وچ آیا ہے، اپݨے آپ کوں آہدا ہے، حسین، اے کیڑھی شے گھدی ویندا ہے؟ ماواں کوں جھولی والے پیارے ہوندے ہن۔ حسین ارادہ کیتے جو ولاں، یا کالی قنات چوں ہکل آئی اے، گدھیا، میں زہرا دی نونہہ آں۔ آکھسیں تاں روساں، نہیں تاں پرے کھلوتی رہساں۔ پتر کوں چائی کھڑے، اللہ اکبر۔ رباب ٻچڑا چا جو میں قبر بݨاواں۔ آدم توں اس ویلے تک پتہ نہیں کربلا دی زمین پھٹ کیوں نہ ڳئی۔ پیو دی کیڑھی حالت ہے؟ پہلا پیو ہے ٻچڑا۔ سینہ پیارا نہ کر، اے پہلا پیو ہے نبی۔ کنڈ کر کے ٹر پئے۔ اے پہلا پیو ہے دنیا تے۔ پہلا پیو ہے دنیا تے، جیڑھا پتر دی قبر بݨیندا پئے۔ پیو ہے دنیا تے۔ اے پہلا پیو ہے دنیا تے، جیڑھا پتر دی قبر۔ اڳلی ڳل اوکھی ہے۔ پہلا پیو ہے دنیا تے، جیڑھا پتر دی قبر بݨیندا پئے۔ شاہ قبر بݨا کے ٻچڑے دی، شاہ قبر بݨا کے ٻچڑے دی، ول آپ نشان مٹیندا۔ مرحبا، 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 بسم اللہ کراں۔ میں نوکر آں یار، وارث تاں نشان بݨیندن۔ ایݙا مجبور آئی اکبر دا بابا، اللہ مان۔ ماء چائی کھڑی ہے، ترٹی ہوئی تلوار نال شبیر قبر کھٹی ہے۔ اللہ اکبر۔ اوئے ملتان آلیو، تے دفنایا کیویں؟ جیݙا جو صابر آئی آغاز کیتا اس پیراں توں۔ شاہ سینے توݨی ریت سٹی۔ آغاز کیتا۔ انہاں دی چھوٹی اولاد ہے۔ بسم اللہ۔ توݨی ریت سٹی، آغاز کیتا اس پیراں توں۔ شاہ سینے توݨی ریت سٹی۔ ہتھ کمبدے رہے، اکھ وسدی رہی نا۔ پتر دے منہ توں دید ہٹی۔ اوندے بعد اصغر دو کنڈ کر کے، اوندے بعد اصغر دو کنڈ کر کے، ایندے بعد اصغر دو کنڈ کر کے، ایندے بعد اصغر دو۔